السلام علیکم، طبیعت صحت ٹھیک ہے؟ میرا ناں انضمام الحق تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو کلاچی ولیج ولاگ۔ تے اڄ میں تساں کوں اپݨی زمیناں دا ولاگ ݙکھیساں۔ تے فرسٹ والی اے زمین ہے، اے میݙی ہے، ٹھیک ہے۔ اے میرے چاچا دی ہے، کریندا تے میں ہاں، ایندی کھیتی میں کرنا۔ تے ایندے او جیکا ہے، او باجو والی، اوہا میݙی ذاتی اپݨی ہے۔ تے اے والی جیکا زمین ہے، اے والی، تے اے والی میݙے چاچا جی دی ہے۔ تے اوندے پروں او گنے دے اوروں، ایہا میرے چھوٹے چاچا جی دی ہے۔ تے چلو میں تساں کوں اور بہت شیاں ݙکھائینا۔ ساݙے چینل تے نئے آئے تو چینل کو سبسکرائب کر دیں۔ تو ساتھ میں جو گھنٹی کا آئیکن ہوتا ہے نا، اس کو بھی کلک کر دیں تاکہ ہماری ہر ویڈیو آپ تک پہنچ سکے۔ یہ دیکھ سکتے ہیں، ہماری بہت اچھی یہاں پر گندم ہوئی ہے یار، بہت ساری محنت کر رہے ہیں، کیا کریں، محنت کا پھل بھی ملنا تو چاہیے نا۔ اور ابھی 2-3 مہینے ہونے والے ہیں کہ ان کو تیار ہے ہماری گندم، دیکھ سکتے ہیں یہاں پر۔ اچھا، یہ میں اپنی موبائل پر ویڈیو نہیں بنا رہا، میں اپنے کزن کی موبائل تے، میں اپݨی کزن دی موبائل تے ویڈیو ٹھہیندا پیاں۔ سوری، میں تساں اردو والا ہی ویندم، تے میکوں معاف کریو۔ تے جو ہے نا، ساݙی اتھاں بہت سارے اتھاں کھیت ہن، سامݨے دیکھ سڳدے پئے ہو، پچھے او کھوہ ہے۔ تے چلو تساں کوں میں سرسوں دا ساڳ ݙکھائینا۔ تے آؤ میرے ساتھ، اے ݙیکھو، اے ݙیکھ سڳدے وے، اے ݙیکھ سڳدے وے، تے اے وی ݙیکھ سڳدے وے، بہوں سارا پیارا نظارہ۔ کبھی کݙیں تساں میݙے گاؤں آسو تو میں تساں کوں بہوں ساری شیاں ݙکھائیساں۔ تے اے ساݙیاں زمیناں، ساریاں زمیناں اے ساݙیاں۔ تے او والا، او آندا پئے۔ تے او میرا سوٹ آندا پئے، ایندا موبائل اے کڈھ لڳا ودے، نامرادا نشیا۔ تے آہدے میکوں آہدے موبائل ݙے۔ میں آہدم میں نہ ݙیساں جس تائیں میں ولاگ نہ بݨا گھناں۔ تے آندا پئے، چھتا ماݨھوں تھیا آندا ہے، چھتے کتے والی کار۔ ݙیکھو، پُڄ بھی ڳیا، پُڄ بھی ڳیا۔ چھتے کتے والی کار، بس پُڄ ڳیا۔ ہݨ میکوں ݙیکھیں ڳال ݙیسی۔ ڳال نہیں ݙینی۔ اے سائیں میرا سوہݨا سوٹ، میرا جگری، میرا جگر دا ٹکڑا۔ بہت زیادہ۔ اڄ دا ولاگ اتھاں ہی اینڈ کرنے پئے، اساں شادی تے ویندے پئے۔ تے اساں شادی دا ولاگ تساں کوں نہ ݙکھائیسوں۔